Donc, chers abonnés, bonjour. Donc voilà, رانا وصلنا للختام تاع إعادة شرح لو ستيل ديريكت انديريكت. في الفيديو هذا راني بريباريت ا بو لو تيران باش ما يكونش طويل بزاف وما يكونش ممل على المتابعين تاعنا. دونك هنا لي ترانسفورماسيون qui concerne les indicateurs de temps et de lieu. معناتها كيكون عندك ظرف مكان او زمان في الجملة تاعك وشي هما التغييرات اللي يحدثوا. دونك هنا لي زيكسبرسيون مانيش راح نقراهم الكل، نعطي لكم كالكو زون. باغ اكزومبل كي تلقى ايير لازم تحولها ترجع لا فوي، كي تلقى افونتيير لافون فوي. دونك نجي نهبط شويه هنايا، كي تلقى باغ اكزومبل اون سو مومون شوفوا كيفاش تولي ا سو مومون لا. لا سيمين ديرنيير ولا لا سيمين باسي تولي لا سيمين بريسيدونت. وهنا ما بغيتش نكتب لو موا ديرنيير ولا لو موا باسي، دونك اوتوماتيكمون يولي لو موا بريسيدون، لاني ديرنيير، لاني بريسيدونت. دونك باش ما نكتبش بزاف، لا سيمين بروشين، لا سيمين سويفونت ولا لا سيمين دابخي. كيكون عندك لو موا بروشين اوتوماتيكمون لو موا سويفون، كيكون عندك لاني بروشين لاني سويفونت اي انسي دو سويت. ونزيد نولهكم هنايا زوج عفايس ولا ثلاثة ونكملو. الوغ كي تلقى دون 2 جور، وهنا درت اكس، دون 5 جور، دون 7 جور، دون 20 جور ما يهمش، هنا اكس معناتها لو نومبر ولا لو شيفر تاع الايام. كي تلقى باغ اكزومبل دون 2 جور دير 2 جور بلو تار ولا 2 جور ابري. داكوغ. كون جات دون 5 جور 5 jours plus tard, 5 jours après, et ainsi de suite. ولا كي تلقى il y a 2 jours، هنا واش راح دير؟ ثاني كيف عدد الأيام ما يهمناش، تولي 2 jours avant، ولا 2 jours auparavant، ولا 2 jours plus tôt. plus tard, plus tôt. plus tard من بعد، plus tôt من قبل. ici هنا شوفوا كتبتو بالروج، هذو كل بالنوار ou la transformation. Ici, c'est un indicateur de lieu, d'accord? على بها درتو بالروج. Ici, تولي لا. هنا راح نهزو deux exemples. كي يكون عندك le verbe dire, il pose un peu problème وكاين بزاف يعني ناس يقولك دير هذا وكي نصرفوه راه يخرج لنا غلط والتصريف تاعو عنده فرد تصريف. انا نقول لكم باللي كاين زوج احتمالات ولا deux possibilités. راح نوضح لكم علاش بالاكسبليكاسيون. هنا هزيت ان اكزومبل هكذاك au hasard. il dit cet enfant est sage. هنا شوفوا مليح لو فيرب انترودكتور تاعنا هو دي، هذا هو الاحتمال الاول، انك تقول باللي دي راه مصرف في لو بريزون. علاش؟ لانه شوفوا كي نهزو لو فيرب دير في لو بريزون ونهزو في لو باسي سامبل، je dis، tu dis، il et elle dit. في البريزون في الباسي سامبل هذا عامل مشترك معناتها عندهم نفس التصريف. سي بور سولا نقول لكم كاين زوج احتمالات ولا دو بوسيبيليتي. الا كان نتايا هزيتو على حساب انه مصرف في البريزون، دونك لو فيرب انترودكتور في لو بريزون ماكش راح دير شونجمون صحيح. ولا كان في دماغك انه دي راه مصرف في لو باسي سامبل ودرت لو شونجمون في لو ميساج تاعك صحيح. دونك نهزو لي دو ريبونس. دونك ها دي اي دي في le passé simple في le présent c'est la même conjugaison, c'est les mêmes terminaisons. c'est pour cela كاين شويه لبس ولا شبهه. عندك في le présent كي نكملو nous disons، vous dites، il et elle disent. بصح في le passé simple nous dîmes، vous dites، il et elle dire. شوفوا dites et dites كاينه une différence. هنا كاين point، هنا كاين l'accent circonflexe. كي لقى l'accent circonflexe نفهم باللي رانا في لو باسي سامبل. هذه هي اللي بغيت نوضحها. بون نجي راح نصرف الجمله تاعي هذه. بريمير بوسيبيليتي حطيت باللي دي راهو في لو بريزون دو لانديكاتيف، مادام لو فيرب انترودكتور تاعنا راهو في لو بريزون معناتها ما كان حتى شونجمون. معناتها واش راح ندير؟ راح نقول il dit. alors cet enfant est sage c'est une phrase déclarative. راح نحط que cet enfant. وهنا نقطة مهمة ثاني، كي يكونوا عندكم لي ديمونستراتيف سو سات سي واش لازم نزيد؟ لازم نزيد لها لا. que cet enfant là est sage. هنا دونك ما كان حتى تغيير puisque le verbe introducteur راهو في لو بريزون.
إذا كان حطيت أنا باللي لو فيرب انترودكتور دي تاعي راهو في لو باسي سامبل. في لو باسي سامبل. لو باسي سامبل سي ان طون دو باسي. دونك نفهم باللي أنا لو فيرب دو ميساج تاعي راح نبدلو. وش هو لو فيرب دو ميساج؟ سي لوكسيليير اتر في البريزون. وحنا القاعدة كيما شفناها في الفيديو السابق لو بريزون يولي امبارفي. دونك واش راح ندير؟ راح نقول il dit que cet enfant-là, alors هنا est في البريزون تولي était في l'imparfait était sage. وهنا لي دو ترانسفورماسيون سون جوست. معناتها إلا درت الأول صحيح وإلا درت الثاني صحيح، لأنه هنا تدخل في نتايا والنية تاعك واش حسبت لو فيرب دونك لا كونجوغيزون تاع لو فيرب دير. نزيدو نهزو ان اكزامبل اللي فيه اون اكسبرسيون هنايا دونك ان انديكاتور دو طون. Elle a dit demain ها هي كي هذا هو دونك l'adverbe temporel je partirai à Alger. Alors هنا لو فيرب انترودكتور راهو في الباسي كومبوزي دونك في لو باسي راح نبدلو لو طون هنايا. واش تولي Elle a dit alors demain je partirai à Alger, donc c'est une phrase déclarative que demain نجي la liste تاعي هنا bon hier avant-hier aujourd'hui demain واش تولي le lendemain que le lendemain virgule le jeu قلنا تولي il ولا elle. هنا شوفوا هنايا عندنا elle alors partirait شوفوا la terminaison هنايا c'est le futur simple. futur simple قلنا يولي conditionnel présent. le conditionnel présent عطيت لكم مع الاخر هكا ملاحظه صغيره قلت لكم le r du futur معناتها نخلي ال r هذا هنا ونزيد les terminaisons de l'imparfait. donc je partirai à is, tu partirais à is, il et elle partiraient à it. donc ها هي كي la terminaison تاعي هذا le radical تاع le futur plus les terminaisons de l'imparfait a i t. je هنا elle partirait à Alger, notre chère capitale à Alger. voilà دونك هنا حاولت نكون بغيف او ماكسيموم. ان شاء الله تكونوا استوعبتوا الفكره. اذا كان الحال سنتحقق من ذلك عن طريق التمارين اللي راح نقترحوها ان شاء الله. سلام.